توسیلتی ادرکنی یا رسول اللہ، ادرکنی یا رسول اللہ، ادرکنی یا رسول اللہ. ربنا آتنا فی دنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب السقر، وقنا عذاب المرض، وقنا عذاب الجہنم، وقنا حساب المیزان. یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے، مشکلیں حل فرما شاہ مشکل کشا کے واسطے، کربلائیں رد شہید کربلا کے واسطے. مولا کریم ہم سب دی حاضری پوری بارگاہ وچ قبول فرما، ذکر علی دا صدقہ ہم سب تے راضی ہو جا، ایسا راضی ہو کہ دوبارہ ناراض نہ ہو مولا. ساری خالی جھولی اپنی رحمت تے مغفرت دی بھی عطا کر مولا، اپنی رحمت تو مایوس نہ کر، فضل عظیم عطا فرما. بار بار حج بیت اللہ، بار بار میٹھے مدینے دی حج نصیب فرما مولا. قرآن دی محبت تے علی دی محبت عطا فرما، روحان دا دامن عطا فرما مولا کریم. صحابہ دی نوکری، اہل بیت دی غلامی نصیب فرما. پہلے بچے بچے کو عاشق رسول بنا مولا، قرآن دا قاری بنا مولا کریم. علماء حق دی خیر فرما، جتنے چل کے ہیں سب دی بگڑی بنا دے مولا، سب دی بگڑی بنا دے مولا. مولا ہم سب دی حاضر بڑی بارگاہ قبول فرما، ذکر اہل بیت، ذکر علی دے صدقے مولا کریم ہم سب دی بلا حساب کتاب بخشش فرما. ڈاکٹر صاحب دے مال وچ، رزق وچ، کاروبار وچ، انہیں اولاد دن دگنی رات چگنی ترقی نصیب فرما مولا. جتنے چل کے ہیں مولا، قدم قدم دے کروڑا نیکیاں عطا فرما، سب دی بگڑی بنا مولا. اس حاضری کو مولا اپنی بارگاہ قبول کر کے ذریعہ نجات فرما مولا. جو منگ سکے وہ بھی عطا فرما، جو نہ منگ سکے مولا سب منگن دا بھی رکھ نہیں ہوندا. محبوب دے صدقے، ذکر علی دے صدقے مولا بن منگے عطا فرما. خاتمہ بالخیر فرما ساری سر والدین دی، پوری امت مسلمہ دی بخشش فرما. مولا کریم جب دم واپسی ہو سامنے روزے رسول اللہ ہو، زبان پہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ. Thank you.
اللہ اکبر. سمیع اللہ لمن حمیدہ. اللہ اکبر. اللہ اکبر. اللہ اکبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. اللهم منك السلام ومنك السلام وبارك في هذا الجلال. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة. اللهم افتح لنا أبواب الخير واختم لنا بالخير واجعل آخرة حسنة. فسهل يا إلهي كل صعب من حرمة سيد الأبرار السليم. فسهل يا إلهي كل صعب من حرمة سيد الأبرار السليم. فسهل يا إلهي كل صعب من حرمة سيد الأبرار السليم. ونفوض أمورنا إلى الله. إن الله بسم الله وصلى الله تعالى على نبينا محمد وعلى آله وصحبه.